سوڍل به هتي ناهي ۽ سالار به ويو هليو. ادي تون ڪو به خوف نه ڪر، اسان توسان گڏ آهيون. تون جڏهن گهر ۾ آهين ته پوء توکي ڪهڙو ڊپ آهي؟ ادا، توهان پنهنجي ڀاء کي فون ڪيو، رات ڪيئن به ڪري گهر اچي. ڇوري جو بلو ڪر، چئي پئي مان ڀڄي ويندس، توهان منهنجو ڇا بگاڙيندؤ؟ پٽ، ڪوڙ ٿو هڻئي، موهه ڪوڙ. تون قسم کڻي چئو، ڇوري ائين چريل نه، يا مان ڪوڙ ٿو هڻان؟ جنهن منصور خان واعدو ڪيو آهي ته هو ڪڏهن به توهان سان ڌوڪو نه ڪندو. ان ڪري رات علي خان کي وٺي توهان منصور خان جي حوالي ڪجو. حيدر مان هنن مٿان ڀروسو نه ٿو ڪيان. مان چاهيان ٿو ته هن سان گڏجي مان علي خان کي آزاد ڪرايان ۽ علي خان کي آزاد ڪرائي مراد جي حوالي ڪيون، ڇو جو مراد تمام سٺو انسان آهي. مون کي پورو پورو يقين هو ته اهو هاشم ۽ شفيق مون سان ملڻ لاء هتي چڪر ضرور ڏيندا، پر انهن جو هت نه اچڻ مون کي انهي شڪ ۾ مبتلا ٿو ڪري ته هو پاڻ ۾ مليل آهن. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.